میں کوشش کیتی ہے لیکن مشکل ہے، توڑ اساں دربار تک نہ جائی سکنے، کیاں کہ دربار نے ایریا وچ وی نا اجے پانی ہے وے۔ اے سامنے جیڑا نا ہائٹ نظر اچھنی ہے، لیکن اس نے دوسرے پاسے اجے پانی ہے وے۔ تے انشاءاللہ جیسے ہی پانی تھوڑا جہا ہور مزید لہنا نا، اے تھوڑی جگہ خشک ہووے نا، تے فیر انشاءاللہ تساں کی اس جگہ نا وزٹ کراساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ تاریخ ہے جناب اج 12 نومبر 2025 اور دن ہے بدھ نا۔ اور اج نا ولاگ وی جناب رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ تساں نال شیئر کرساں اور تساں کی ٹاپ آلی سائیڈ پر لے کے جاساں اور تساں کی دساں کہ جناب گینٹری ورک جیڑا ہے او کتھے تک پہنچیا ہوا ہے اور ماڑی کوشش ہوسی کہ تساں کی اسلام گڑھ سائیڈ نا جیڑا نا او وی ویو کراں۔ اور سب تو پہلے تساں کی نال جناب اے وی دسنا جلاں کہ بہت شکریہ، تساں بڑا انتظار کیتا ماڑا جیڑا سپیشل ولاگ سی اور راتی جیڑا میں اسی پبلک کرنا سی، لیکن فیر جیڑا نا ایک ہور سوال آئی گیا، اس نا جناب فیر سارا ڈیٹا جیڑا نا او کلیکٹ کرنے آں، او سارا تیار کرنے آں، فیر صبح ہوئی گئی۔ تے فیر میں سوچیا کہ ہن جیڑا نا تھوڑا ٹھہری کے تے اپلوڈ کرساں۔ تے جناب تساں تکیا ہوسی ولاگ، اگر نہیں تکیا تاں تساں ماڑا سپیشل ولاگ لازمی تکنا ہے۔ تساں کی اپنے بہت سارے سوالاں نے جیڑے جواب بننا اس نے اندر ملی جاسن، کیاں کہ سیپریٹ سیپریٹ بے شمار سوال اچھنے، تو میں کوشش کیتی ہے کہ تساں کی نا بڑے آسان لفظاں نال اس کی سمجھائی سکاں کہ جناب اے کس طرح ورک ہوئی رہیا ہے اور اگے کس طرح ہوسی۔ اور اگر اے تکی کے وی تساں نے ذہن چ کوئی اور مزید سوال وی آیا نا، تاں تساں لازمی مکی دسنا ہے، میں انشاءاللہ اس کی وی کلیئر کرساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، ویلکم آنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور اج جناب تساں کی پہلے جیڑا وے او سائیڈ وال دسن لگیا کہ اے جیڑا ایریا وے نا، اے رستے چ اچھنا وے۔ تے میں سوچا کہ پہلے جناب اج تساں کی اس نا سارا ویو جیڑا دئی چھوڑاں۔ سائیڈ وال جس طرح کہ تساں کی پتہ نا کہ کافی جیڑا ایریا سی نا، آخری جیڑے تین چار بیم سن انہاں نی سائیڈاں پر بالکل نہیں سن لگے ہوئے۔ اور جیڑی تساں کی اگلی دیوار نظر آئی رہی ہے نا، اے دیوار وی جیڑا نا اگے بالکل اینڈ آلی سائیڈ پر نہیں ہے۔ اور اس سائیڈ پر شروع ہے کم، اور تکن لگے تساں کہ کنکریٹ مکسچر آیا ہوا ہے اور وائبریٹر وی چلی رہیا۔ مڈل آلے پائے جیڑے تساں کی پتہ نا کہ او لانے نہیں تھے، جیڑے اتھے انہاں نے اندر کنکریٹ کرنے نے انہاں نے سانچے، اور باقی جتنے وی سائیڈ وال ہے نا، او بنی رہے۔ او تساں کی سارے دسے سن، فٹ پاتھ سلیباں وی دسیاں سن۔ اے رٹھوعہ ہریام برج نی اج نی جناب میں تازہ ترین اپڈیٹ شیئر کری رہیا واں۔ اگے وی جلنے آں، تساں کی دسنے آں، گینٹری ورک وی دساں، لیکن ہے کہ سٹارٹ ہی سی ہے، تے میں سوچا کہ پہلے تساں کی اے سارا ایریا دسی لئیے کہ اس سائیڈ پر کیا کم ہوئی رہیا، کیونکہ رٹھوعہ ہریام برج پر جیڑی وی اپڈیٹ ہونی ہے، او ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی بے شک جیڑا وے تھوڑی دسیے، لیکن ہے کہ تساں کی الرٹ ہونا چاہیے، پتہ ہونا چاہیے کہ کیڑا کیڑا کم جیڑا وے رٹھوعہ ہریام برج پر ہوئی رہیا وے۔ اس طرح وی جیڑا کنکریٹ جیڑی ہے نا، او اس طرح ہی آونی ہے، تو کنکریٹ مکسچر نے تھرو، اور اس طرح فیر اتھا آنی کہ اس کی جیڑا نا تھوڑا تھوڑا جس طرح کہ تساں تکیا سی نا کہ جس طرح سائیڈ وال بننی ہن اور کیمپ نے اندر اور جیڑا فٹ پاتھ سلیب بننیاں سن، او سارا سیم پروسیس جیڑا وے نا، اسے لیول نی کنکریٹ جیڑی ہے نا، اس نی تیار ہونی ہے۔ اور فیر اتھا آنی کہ جیڑا تساں تکن لگے ہو، پہلے اس کی ریڑھی چ پانے نے اور فیر دابڑیاں چ، تے فیر مڑی کے بالکل کارنر پر، کیونکہ بیس آلی سائیڈ پر وی پانی ہے اور اندر آلی سائیڈ پر اے سارا ورک کرن لگے نے اتھے۔ اور انہاں نی کوشش ہے کہ گینتری ورک جس لے اگے سٹارٹ ہوئے تے تاکہ جیڑا پچھلا جتنا ایریا نا، اے سارا مکمل ہوئی جائے۔ اے تھوڑے جے اگے آئے آں جناب، ادھر شٹرنگ پلیٹاں جیڑیاں تساں تکن لگے ہوئے ہو، اے وی جناب ہن اتھے پئی ہن اور ادھروں جناب جگہ شگہ ناپن لگے ہن، پیمائش وغیرہ کرن لگے ہوئے ہن۔ جی جناب، تو فائنلی پہنچی آیا ہن بالکل اینڈ پر، اور پہلے جناب تساں کی دسن لگے آں میں رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ تکو ہاں جناب، سیم ورک ہوئی رہیا ہے اور اس سائیڈ پر بھی جناب گینتری لگی ہوئی ہے اور بیس والی سائیڈ پر ہی کم ہوئی رہیا ہے اور ٹاپ والی سائیڈ پر بھی جناب کم ہوئی رہیا ہے۔ جیڑا ہوا نے اندر یا سپیس بنائی رہے نے، 6، 6 میٹر نی۔ کنکریٹ جیڑی ہے نا، او 5 میٹر نے اندر کرسن، لیکن سپیس جیڑی ہے نا، او تھوڑی ایکسٹرا ظاہر ہے بنانی پینی ہے انہاں کی۔ 6 میٹر نی سپیس جیڑی ہے، او تیار ہوئی رہی ہے۔ سامنے تساں کی گارڈر بھی جیڑے نظر آئی رہے نے۔ اور آخری ٹرازم ہے جیڑا، اس تساں اندازہ کر سکنے ہو کہ پانی جیڑا نا کتنا زیادہ ڈاؤن ہویا ہوا ہے۔ اور اج نا میرے خیال لیول ہے پانی ہے نا تقریباً 1226 تک پہنچی گیا۔ بالکل جیڑے گارڈر ہیں نا، ٹرازم نے اوپر، اس نے نال پانی ٹچ کرنا سی اور کافی زیادہ پانی ادھروں لتھا ہوا ہے۔ اور اس سائیڈ پر بھی بیس وچ جیڑا ہوا ہے، جیڑا 6 میٹر اگے سپیس بنانی سی، اس نے گارڈر وغیرہ لائی چھوڑے نے۔ اور ٹاپ والی سائیڈ پر جناب، دوواں سائیڈاں پر تساں تکن لگے، جس طرح میرپور سائیڈ کم ہوئی رہیا نا، سیم اوہے ورک ہے ادھر۔ اور فائنلی جناب، ہن بڑا سپیشل جا ویو تکن لگے تساں رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ اور اے جناب بالکل اینڈ والی سائیڈ ہے، جیڑا اس سائیڈ پر فرنٹ ہے نا، جیڑا حصہ اسلام گڑھ والی سائیڈ پر جائی رہیا نا، آخری جناب اے ٹرازم ہے، اے ادھروں تساں تکن لگے ہو کہ ہن اس نے ٹاپ پر جیڑا ہے، اور شٹرنگ بھی ہوئی گئی ہے، اور اس نے اوپر سٹیل پلیٹاں جیڑیاں نا، او فکس ہوئی دیاں۔ بڑا سپیشل ویو جناب تساں تکن لگے ہو اس لے رٹھوا ہریام برج نا، بالکل ٹاپ والی سائیڈ اپروں۔ بیس والی سائیڈ پر جیڑا ہے، او 6 میٹر جیڑا، او مکمل ہوئی گیا ہوا ہے، اور ہن ٹاپ پر تساں تکن لگے ہو کہ جناب، جیڑا نا، سٹیل پلیٹاں او فکس کری رہے نے۔ بالکل ٹرازم نے اندر بھی تساں تکن لگے ہو کہ اس سائیڈ پر بھی بندہ جناب کم کرن لگیا ہوا ہے، اور بڑی اپنی جان جیڑی ہے نا، او رسک which پائی کے کم کرنے نے۔ اور ماڑے چینل پر بہت زیادہ جیڑیاں نا، او دعاواں بھی اچھنیاں نے جناب، بڑی بیسٹ وشز اچھنیاں نے، اسپیشلی جناب FWO واسطے، اور جیڑی انہاں نی لیبر اتھے کم کری رہی ہے نا، اس لیبر واسطے جناب بہت زیادہ دعاواں اچھنیاں نے۔ کلہ نے ولاگ جناب، ساڑے بڑے پیارے جناب یوٹیوب فیملی ممبر ہن، غفور حسین صاحب، برمنگھم والے، ٹھیک ہے، انہاں نا ایسر نال تعلق ہے۔ اور لاسٹ ٹائم وہ اتھا پلا پر بھی آئے سن، انہاں نال ولاگ بھی اتھا پہ بنایا سی، ماڑی ساری یوٹیوب فیملی انہاں کی جاننی ہے۔ انہاں نا جناب بڑا بیسٹ وشز نا جناب آیا سی پیغام، انہاں ہے جی کہ میں ماڑیاں بہت زیادہ دعاواں جیڑی اتھا لیبر کم کری رہی ہے اور اتنے رسک اچ جیڑا کم کری رہی ہے، کیونکہ بیس والی سائیڈ پر پانی ہے اور جس لے آنے سم ٹائم اساں تکنے آں نا انہیں، تاں اساں آپوں ڈری جانے آں کہ یار اے اتھا کس طرح کم کرن لگے پے نے۔ تے لہذا اے ہے کہ اللہ تعالیٰ نی ذات اپنی امان اچ رکھے ساریاں کی۔ اور باقی بھی جتنے ہمارے یوٹیوب فیملی ممبر ہیں، سارے جناب بڑے پیارے پیارے ماشاءاللہ کمنٹ بھی کرنے ہیں، بہت زیادہ بیسٹ وشز ہونیاں انہاں نیاں۔ ہر ولاگ اچ جڑا نا، روٹین اچ جڑا بہت زیادہ میسج اچھنے ہیں۔ اور تساں تکنے بھی ہوسو۔ اور اے جڑا تساں تکن لگے ہو نا حصہ، اے ٹاپ والی سائیڈ پر تیار ہوئی رہیا ہوا ہے۔ پہلے تساں کی میں ایک سائیڈ تکائی ہے اور ہن دوسری سائیڈ تساں کی تکانا پیا واں۔ اور ادھروں جڑا نا اس طرح بالکل جس سٹرکچر وچ، جس طرح ڈیزائن وچ بنی رہیا نا، اے ہن فائنل ہوئی رہیا ہوا ہے۔ اس نے اوپر بھی جڑا نا ہن سٹیل پلیٹاں جڑیاں نا او لان لگے نے۔ اور اے سنگل ٹائم کم ہوسی۔ اور اے جڑی گینتری اتھا فکس ہوئی ہے، اے سنگل ٹائم فکس ہوسی۔ اور اے جتنا بھی ورک ہوئی رہیا نا، جڑا تساں تکن لگے ہو گزشتہ تقریباً ایک ہفتے تو، اے جڑا ہوا ہے سنگل ٹائم ہوسی۔ اس تو بعد جڑا نا صرف جسٹ اگے سریے نا کم ہوئے کرسی، سریا اتھا بننے کرسن اور پھر مڑی کے جناب اس نے اوپر کنکریٹ پائے کرسن۔ پھر جس لے او کنکریٹ ہوئے جڑا نا فائنل ہوئی جاسی، مکمل ہوئی جاسی، پھر اس کی اگے لئی جاسن اور اے پھر جڑا نا اینڈ چ جائی کے جس طرح جڑی جاسی تاں پھر گینتری کھولسن۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگیا جناب، اج نا رٹھوا ہریام برج میرپور سائیڈ نا۔ اور ادھر تساں کی اسلام گڑھ سائیڈ بھی تکائی ہے۔ بیس والی سائیڈ پر تساں تکن لگے ہو کہ ادھروں جڑا نا کمپلیٹ ہوئی گیا ہوا ہے۔ اور جڑا نا 6 میٹر جڑا بنانا ہوا ہے اور اجے اس نیاں سائیڈاں بھی بناسن، کیاں کہ اس نی جڑی چوڑائی ہے نا، اس کی بھی اجے اگے جڑا نا کھولسن تھوڑا جا، لیکن فی الحال جڑا ہوا ہے نا، او کم سارا ہوئی رہیا ہوا ہے ٹاپ والی سائیڈ پر۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی گینتری ورک جڑا وے او دوواں سائیڈاں پر جاری ہے جناب، میرپور سائیڈ وی اور اسلام گڑھ سائیڈ وی۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ سٹیل پلیٹاں جڑیاں انہاں نی رگڑائی جڑی ہے نا، او شروع ہے اور انہاں کی صفائی کری کے مڑی کے جناب اتھا فکس کری رہے ہیں اور انہاں نی ویلڈنگ وغیرہ ہوئی رہی ہے۔ تے اے جناب اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کیتی ہے رٹھوعہ ہریام برج نی۔ امید کرنا کہ تساں کی جناب اے ساری اپڈیٹ جڑی ہے او پسند آئی ہوسی۔ اور ہن جناب تساں کی لے کے جاساں میں منگلا ڈیم نے کنارے، اور تساں کی اج منگلا ڈیم نا جڑا ویو ہے نا، او وی کراساں۔ باقی ادھروں تے ساری اپڈیٹ جڑی ہے تساں تکی ہے کہ بڑی تیزی نال جناب گینتری ورک جڑا ہے او دوواں پاسے ہون لگیا ہویا ہے۔ ماڑا سپیشل ولاگ تساں تکیا ہویا ہے، اس نے چ اجے تے تھوڑا ٹائم ہویا اسی لگیاں، بہت زیادہ میسج وی آئی رہے ہیں، بہت بیسٹ وشز آئی رہی ہیں جناب، بہت بہت شکریہ تساں نا۔ جنہاں بندیاں نے ڈیلی سوال اچھنے سن، انہاں نے وی میسج آئے جناب کہ اساں کی سمجھ آئی گئی ہے، اساں کی تساں نا ولاگ تکی کے سمجھ آئی ہے کہ کس طرح بنسی۔ تے تساں ساریاں نے پیار محبت نا میں شکریہ ادا کرنا۔ اے سی ٹاپ والی سائیڈ دی ساری اپڈیٹ۔ تے اچھو ہن جلنے آں منگلا ڈیم نے کنارے اور تساں کی دسنے آں جناب کہ پانی کتنا کھ لہی گیا ہے اور کیا جا ویو ہے۔ بیس والی سائیڈ پر تساں کی دربار دسی سی نا جڑی پانی نے اندر ڈبی گئی سی۔ اج تساں کی اتھا لے کے جانا وا اور تساں کی دسنے آں کہ جناب اتھا کیا جا ویو ہے اور بیس والی سائیڈ پر تساں کی نا ورکنگ سائیڈ نا ویو وی کرانے آں۔ اچھو ہن جلنے آں منگلا ڈیم نے کنارے۔ اے میں ہن پہنچی آیا واں بیس والی سائیڈ پر۔ اے سامنے تساں بن والی روڈ تکن لگے ہو اور اس نے نال بالکل اس جگہ پر پانی سی۔ اے سارا ایریا جڑا نا تساں کی پتہ نا ڈبیا سی۔ اے سامنے جڑے گھر سن، اے باڑا جا بنتیا ہویا ہے۔ او ٹاپ والی سائیڈ تکن لگے سو جتھا گیٹ لگیا ہویا ہے پلا نا۔ اس سارے ایریا چوں پانی جڑا نا او لہی گیا ہویا ہے اور ادھروں تکو ہاں ویو۔ اور سامنے تساں کی نظر آئی رہی ہے دربار اور قبرستان۔ ہن اگے کوشش کرنے آں اتھے تک جانے نی اور اس سائیڈ اپروں جڑا نا ورکنگ سائیڈ نا ویو وی تکنے آں کہ کیا جا لگ رہا میں۔ اور اتھوں اگر کوشش کرنے آں کہ کوئی نہ کوئی رستہ وچوں ملی جاسی دربار تک پہنچنے نا۔ اچھا ہن جلنے آں اگے۔ اتھوں میں کوشش کیتی ہے بائیک اگے لے کے جانے نی، اے تکنے پے ہو رستہ جڑا نا سارا گلا ہوا، کیاں کہ اس سائیڈ پر وی پانی ہے جے کھلتیا اور اس سائیڈ پر وی پانی کھلتیا اور مڈل وچ جڑا نا اے بننا جڑا نا پورا تساں تکنے پے نا، اس نے اپروں میں بائیک آندا ہوا ہے، لیکن اتھا آنی کے نا تے بائیک وی ہن بالکل اینڈ کری گیا، اے تکنے پے ہو۔ اتھوں میں کوشش کیتی ہے، لیکن اگے جڑا نا کافی جگہ گلی ہے۔ پیدل میں کوشش کرنا ہن، بائیک اتھی کھڑا کرنے آں، تے میں کوشش کرنا کہ اگے اگر میں جائی سکاں تے، کیونکہ پانی اتھوں تکنے پے ہو، اے دکھیا جے۔ بہت سلو جڑا نا پانی اس دفعہ لہن لگیا ہوا، جس طرح کہ میں تساں کی پہلے وی دسیا۔ اور اتھوں تکو ہاں ورکنگ سائیڈ۔ جس طرح کہ تساں تکیا ہوئے نا کہ کرین ورکنگ ہوئی رہی ہے اور دوواں سائیڈاں پر جناب گینتری ورک جاری ہے، جڑا تساں سارا اپڈیٹ میں سے تکی ہے بلکہ۔ تے ادھروں تکو پانیاں نا ویو وی، اور آہستہ آہستہ جڑا نا ہن اے سارا ایریا خالی ہوئی رہیا ہے۔ میں کوشش کیتی ہے لیکن مشکل ہے، توڑ اساں دربار تک نہ جائی سکنے، کیاں کہ دربار نے ایریا وچ وی نا اجے پانی ہے وے۔ اے سامنے جڑا نا ہائٹ نظر اچھنی ہے، لیکن اس نے دوسرے پاسے اجے پانی ہے وے۔ تے انشاءاللہ جیسے پانی تھوڑا جہا اور مزید لہنا نا، اے تھوڑی جگہ خشک ہوئے نا، تے پھر انشاءاللہ تساں کی اس جگہ نا وزٹ کراساں اور اس سائیڈ اپروں جڑا نا تساں کی دساں ورکنگ سائیڈ وی۔ اور اچھا ہن تساں کی میں لے کے جانا وا پلا نے دوسری سائیڈ، اور ادھروں جناب تساں کی ویو کرانے آں کہ پانی جڑا نا کتنا ٹلی گیا اور کیا جی صورتحال ہے اس سائیڈ پر۔ جی ویورز، ہن میں پلا نی دوسری سائیڈ آئی گیا واں۔ تکو ہاں ادھروں ویو، کافی زیادہ ایریا جڑا نا ادھر وی خالی ہوئی گیا وا۔ اے تکن لگے ہونے سو، اے سارا ہائٹ والا ایریا سی۔ اے سارا ایریا جڑا نا بالکل پانی نے اندر سی۔ ادھروں قبرستان وغیرہ جڑے نے وی باہر آئی گئے۔ اور اس سائیڈ پر نا اے ڈونگا نالا جا ہے، اس نے وچ پانی اجے وی کھلتیا ہوئے۔ اور اس سائیڈ اپر تساں تکو ہن ورکنگ سائٹ۔ بہت خوبصورت جا ویو ہے اس جگہ اپروں، رٹھوعہ ہریام برج نا۔ کیونکہ میرپور سائیڈ آلے جتنے وی پائے نا، او سارے جناب اتھوں اوپن نظر اچھنے۔ اے تکو۔ اج اس جگہ پر نا ٹھنڈی ٹھنڈی ہوا وی چلی رہی ہے اور پانی ہے نا جڑا، او وی لہراں اجے تیز ہن۔ اے سارا ویو تساں تکیا ہوا ہے منگلا ڈیم نا، اور آہستہ آہستہ پانی جڑا نا او گھٹی رہیا ہوا ہے، اور بالکل جناب اساں اک طرح نا بیس آلی سائیڈ اپروں بالکل اینڈ اپر لگے جاساں، جتھوں پہلے اساں جائی کے تساں کی ویو تکانے ہونے ساں بیس آلی سائیڈ اپروں۔ کیا خیال ہے؟ لیکن اس دفعہ پانی جڑا نا بہت سلو ڈھلنا پیا، کیونکہ 18 تاریخ پانی ڈھلنا سٹارٹ ہویا سی، 18 اکتوبر کی، اور اج نومبر نی 12 ہوئی گئی ہے، اور بہت سلو پانی اس دفعہ جڑا نا او ایگزٹ کری رہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں کی ٹاپ آلی سائیڈ نا سارا ویو وی تکایا ہوا ہے، اور فیر مڑی کے جناب تساں کی منگلا ڈیم نے خوبصورت جے نظارے وی دسے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔